السلام عليكم اصدقائي، شلونكم؟ ان شاء الله زينين. اليوم جبت لكم فيديو جديد من سلسلة من سلاسل لعبة هجولة. اليوم اتحدى نفسي بهذا ال map تصميم هو وانا مصممه، ومن هاي مسوي الحبسكلات واللي يشلع القلب كل هذاك قبل لا اسجل الفيديو. هذا هو، ودي اشوف روحي اعبر، لان بس هاي اللفة يراد لها واحد ينشلع قلبه صدق. هسه وصدق خافوا تقولون هذا الفيديو مو الك. هاي راح امشي لقدام وارجع لي ورا وامشي لقدام وارجع لي ورا وامشي لقدام وارجع لي ورا وارجع لي ورا وألف يمنى يسرى، اقصد يسرى يمنى يسرى يمنى يسرى يمنى. باوعوا، خاف تقولون الفيديو مو لك، انت خامطة، انت بايقة، انت هيجي، انت هيجي، يا حرامي، يا ما ادري شني. وخلينا نشطح، يلا نبدأ على بركة الله. بسم الله الرحمن الرحيم. استغفر الله، جلتشات. يعني حكي هذا حلو. نرجع لورا ونفتح من جديد. راح امسح عندي 100 بس، 100 ما زيد السرعة. عندي اشوف اعبر ولا لا. ها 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 ها، شريط عبارة. شوف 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 الجلتشات مع الأعلام أو الجلتشات. أوه، جتنا الفرة الثاني. هم راح نسوي نفس الحالة. هواي مرات سويت دشت يعني فوق 250، يعني 180، 310 هيك، يمكن حتى كل سرعتها هي كل سرعتها 310، وما قدرت يعني مو اصعد فوق من بالصعدة، يعني هذا ما سيطر عليها اليوم تبطل. شو الصراحة حتى اركز، ما راح اسولف. لا اي هاي هيك وبطنشة. اي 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 اي، كل ما اطيح اسفل العالم، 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 وما طاحت. ما ادري ليش من انزل لهنا تصير جلتشات. يا الحسين، استغفر الله. اهو شنو هاللعبة؟ هسه انا ايش عندي ابغى؟ اهو ايش قد اكره الجلتشات. استغفر الله، والله راح اوقف، راح حتى السيارة انزل من هدا اشوف شو يصير. اما تقمص. قمزت ويش بيك تردين ربع؟ استغفر الله يا الله. هسه هي بس لو ما تقمز. استغفر الله. والله راح نصير هدوء شوي شوي. عندك ايه، قاعدة مثل البشر. عيب ترى، بدي افتخر بيك، بدي افتخر بيك بعد يوم. استغفر الله. نرجع. استغفر الله. سالفة ما سيطر اليوم. والله صار شوية لفت بعد لي شوية. الله، فيديو ما حصل على يا 50,000 like، هذا حلم وما يتحقق. قناتي ويراد سالفة طويلة، يراد لها فد 3 سنين، سنتين. يلا الدين تعدلي. على يومك بس بس لو ناكل هذا اللعبان النفس. يلا تجيك كذبة صدق، تجيك كذبة. خل اراويكم اياها بس انزل من هذا المنحدر، ما ادري شو يسمونه، قامت تزاقط. صغير يطلع لي الداخلي. هنا عمارة بهاي الجامعة اللي تراوي كلها. هاي المراية من هناك جانبية عمارة. هسه نطلع من الداخلي. استغفر الله، شغرتي في عدي. سحقتني سحق، بس خلصت من جوا. استغفر الله. استغفر الله. شنو؟ 12 12، بس كل ما تولي منا السيارة. بس صار له 10 دقائق بويا، طوالي. لا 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 لا، بس كون ما اطيح، بس كون ما اطيح، بس كون ما اطيح. بعد المحاولة.